Bonjour mes chers élèves et bienvenue dans une nouvelle séance. اليوم غادي نشوفوا les pages 46 et 47. D'accord? عندنا une nouvelle. اليوم غادي نقراو une nouvelle. شنو هي la nouvelle؟ هي القصة القصيرة. déjà شفنا le conte, شفنا le fait divers. اليوم غادي نشوفوا la nouvelle. D'accord? les objectifs يعني الأهداف ديال هذا الدرس هذا reconnaître la nouvelle يعني نتعرف على la nouvelle القصة القصيرة dégager les caractéristiques de ce genre de récit ونتعرف يعني نستخرج المميزات ديال هذا النوع هذا ديال الحكي. d'accord le texte ديالنا العنوان ديالو la punition هي العقوبة. d'accord mais avant de lire le texte غنشوفوا هاد le dessin ou bien هاد l'illustration qu'est-ce qu'il représente. qu'est-ce que vous voyez؟ كنشوفوا هنايا هذا c'est un professeur. d'accord il est devant un tableau il est en train d'écrire يعني شويه هو يدور. d'accord شوفوا كنشوفوه عندنا point d'interrogation donc il est étonné يعني متعجب ومستغرب. علاش؟ مين شاف و bien مين سمع يعني لو بغوي ديال اون بي. هذه سي اون بي. داكوغ لا بي هذه اللي كيلعبوا بها هاد الكرات الزجاجيه كنسميوهم لي بي. داكوغ كيلعبوا بهم يعني لي غارسون. داكوغ دونك قلنا étonné elle est étonnée. pourquoi? parce qu'il entend le bruit d'une bille. d'accord qui sautille dans la salle de classe يعني سمع واحد لا بي طاحت في الارض كتنقص كدير داك الصوت طرق هكا في الارض. دونك دار وبدا كيشوف صافي. هذه هي l'illustration وهادشي اللي كتمثل لنا. تقدروا تقولوا le dessin représente un professeur يعني واحد الاستاذ en train d'écrire au tableau qui se retourne شويه يعني دار étonné متفاجئ parce qu'il entend le bruit d'une bille qui sautille dans la salle de classe. d'accord هذه الا قال لكم البروفيسور ديالكم qu'est-ce que représente l'illustration bien le dessin. d'accord صافي. d'accord نقراو لو تكست ديالنا en même temps نشرحو باش ما نجيش لا فيديو شويه طويله. la punition قلنا هي العقوبة ولا العقاب. juché sur l'estrade et caché derrière ses épaisses lunettes يعني هذه كنهضروا على لو بروفيسور يعني كنوصفوا لو بروفيسور يعني واقف sur l'estrade. l'estrade هي ديك المنصة اللي كتكون يعني devant le tableau et caché derrière ses épaisses lunettes يعني ومخبي وراء les lunettes ديالو يعني الغلاط. Le professeur expliquait toujours son cours de grammaire dans un débit de paroles rythmé et cadencé. يعني الأستاذ كيشرح الدرس ديالو ديال الجرامير في واحد يعني في واحد لو ديبي في واحد لو ريتم يعني منظم ومتقن. ennuyé par son discours يعني ennuyé يعني صافي منزعج بداك لو ديسكور ديالو الخطاب ديالو. je promenais mon regard à travers la fenêtre يعني بقيت كنشوف من النافذة auprès de laquelle je tâchais toujours de m'asseoir يعني اللي ديما كنحاول نجلس حداها يعني لا فenêtre auprès de maintes bousculades يعني على حساب يعني التدافع مع الأصدقاء ديالو يعني كيبقاو يتدافعوا شكون يجلس حداها لا فenêtre وديما هو كيبغي يجلس تما. لا كور يعني كيطلم لا فenêtre كتبان له لا كور اون با يعني الساحه لتحت s'offrait à mon regard يعني كتبان لي couverte des flaques de la pluie du matin يعني مغطيه بالبراك وبيان ديال يعني داك لي فلاك يعني داك البقع ديال الماء. d'accord celle-ci avait cessé يعني وقفات الشتا maintenant يعني دابا راها واقفه mais un léger crachin accompagne يعني واحد بحال ديك كتكون خفيفه ديك الشتا. un léger crachin accompagnait les rafales de vent يعني واخا وقفات الشتا كيجي داك نقيطات صغيورين ديك الرذاذ صغيور يعني مرافق مع داك الريح الكلاسيال يعني البارد المتجمد de cette fin de décembre ديال هاد نهايات دو جانفير. bientôt les vacances
يعني قريبا العطلة. me dis-je. même les terrains de sport étaient vides. يعني حتى الملاعب ديال الرياضة تا هما خاويين. nul n'osait s'aventurer dehors. تا واحد ما كيقدر زعما يغامر ويخرج لبرا avec ce temps مع هذا الوقت هذا. On préférait plutôt se résigner à assister aux cours que d'aller jouer au billes. يعني كنفضلوا يعني باش نبقاو في القسم نحضروا للدروس بدل ما نخرجوا نلعبوا البي حيت البرد والشتاء. instinctivement يعني يعني من غير شعور يعني بلا ما نحس je mis la main dans ma poche. قلنا زعما بلا ما نحس درت يدي في جيبي. je ai palpé les 6 billes. يعني بديت كنلعب في ديك عنده 6 ديال البيات في جيبو. que je portais toujours sur moi. يعني ديما كنهزو معايا. j'en avais 2 rouges. كانوا عندي 2 حمرين 3 verts 3 خضرين et une bleue وحده زرقاء. celle-ci était ma préférée. يعني celle-ci يعني كتعود على لا بلو الزرقاء كانت هي المفضله ديالو. la bille magique يعني الكريه يعني السحريه. je la cherchais des doigts. كيقلب عليها بصباعو. et la caresser بدا كيدوز عليها يدو. dans un mouvement d'affection et d'orgueil. يعني في واحد الحركه ديال يعني ديال الحنان وديال الغرور. grâce à elle بفضلها يعني ديك لا بلو je gagnais toujours. ديما كيربح. داكوغ ديما كيربح بها. les autres en étaient jaloux. يعني les autres يعني صحابو الاخرين كيغيروا منه حيت ديما كيربح بها. soudain elle m'échappa des doigts. شويه هربات له يعني طاحت له من صباعو. et tomba sur le sol. يعني وطاحت في الارض en martelant le silence paisible de la salle. يعني وكسرت ديك الهدوء ديال القاعه. tout le monde se retourne vers la rangée où j'étais assis. يعني كل شيء دار لديك الصف اللي كنت جالس فيه. le professeur dut interrompre sa tirade sur le discours indirect. تا الأستاذ يعني قطع الدرس ديالو ديال le discours indirect. il se retourna lui aussi حتى هو دار كيشوف. il suivit du regard la bille qui sautillait en ricochet. يعني بدا كيتبع ديك الصوت ديال بدا كيتبع بعينيه ديك لابي يعني ديك الكريه وهي كتنقز sur le sol. puis quand enfin elle s'immobilisa يعني من وقفات il la ramassa هزها جمعها. il dit d'une voix claire وبقى بصوت واضح. d'accord sans la quitter des yeux يعني بلا ما يحيد عينيه عليها بدا كيشوف فيها وكيقول لهم à qui est cette petite bille bleue ديال من هاد الكره الصغيره الزرقاء. pas de réponse تا واحد ما جاوبو. j'étais sûre que toute la classe me savait propriétaire de cette bille. كان عارف بان القسم كامل عارفوا بانه هو مول داك الكره. n'était-il pas jaloux de notre entente elle et moi lors du jeu. قالوا واش ما كنتوش يعني كتغيروا مني من الانسجام ديالنا انا وياها اثناء اللعب. mais personne n'avait parlé. تا واحد ما يعني ما قدر يشكم به يقولوا هذه راه ديالو. je répète et pour la dernière fois à qui est cette bille. قال لهم كنكرر وكنعاود اخر مره ديال من هذه الكره. qu'il se décide à parler et il sera à demi pardonné. قال لهم اللي اعترف وقال ديال من غادي يكون يعني غادي ياخذ غير نص العقوبه يعني ماشي تعاقب العقاب كامل. cloué sur ma chaise je n'osais dire un mot. يعني بقى كلوي يعني جايه من لو كلو يعني بقيت مسمر في الكرسي ديالي وما قدرت نقول حتى كلمه. alors il n'aura pas sa bille. je la garderai dans cette petite bibliothèque murale. دابا هذا الاستاذ كي بارل لو بروفيسور كي بارل قال لهم يعني حتى واحد ما ديالو هاد الكره صافي غادي نحتفظ بها في هاد المكتبه الحائطيه لا بيبليوتيك مورال. mais je vous promets que je le découvrirai. كنوعدكم بانني غادي نكتشف يعني مولاها. sitôt dit sitôt fait يعني كما قال داكشي يعني في البلاصه طبقوا. il posa l'habit à côté de sa petite collection géologique où gisaient des pierres de quartz de granit et de basalte. يعني دارها في ديك لا كوليكسيون يعني المجموعه ديالو ديال الاحجار اللي فيها الكوارتز الجرانيت اي لو بازالت. داكور دارها مع ديك لي بيير. ان مurmure sourd يعني واحد لو مurmure يعني داك الصوت اللي كنبقاو الوشوشه
يعني بقاو كيسمع ديك الوشوشه. circula dans la salle يعني بدات كيسمعها في القاعه. et on me lorgna des yeux يعني كيشوفوا هكا بعينيهم. je sais tout le monde est heureux que je l'ai perdu يعني قال لهم عرفت بان كل شيء راه فرحان اني فقدتها. c'est un peu leur revanche يعني بحال يعني بحال انتقموا مني. داكوغ يعني بحال من شافوني فقدتها صافي بحال يعني انتقموا من داك الربح اللي كان كيربحهم بها. je n'arrivais plus à réfléchir à ce qui m'arrivait يعني ما قدرتش نفكر في هادشي اللي غادي يوقع لي في هادشي اللي كيوقع لي دابا. tellement tout cela me dépassait je n'avais pas seulement perdu la bille bleue قال لهم يعني واخا هادشي اللي وقع لي كامل راني ما فقدتش غير الكره الزرقاء mais mes plus beaux souvenirs de victoire يعني والذكريات الجميله ديال الانتصار اللي كان كيربح بها. et mon porte bonheur bleu يعني جالبة الحظ ديالي الزرقاء يعني كتجلب له الحظ. et même maintenant il m'arrive de la regretter يعني même maintenant يعني هادشي كيعاودنا على مي كان في لا كلاس وصغير. قالك يعني ميم دابا يعني واخا كبر وداكشي باقي كيتفقدها ويعني وكيندم عليها. il aurait peut-être fallu que je me dénonce يعني كان عليا يعني نعترف ونقول له انا هو مول لابي plutôt que de la perdre يعني حسن ما نفقدها. peut-être n'aurait-elle épargné la punition وقدر يكون يعني ما صافي يسمح لي يعني ما ينفتش عليا العقوبه الا قلت له انا هو بانها ديالي. n'était-elle pas mon porte-bonheur يعني واش ما كانتش هي يعني porte-bonheur ديالي. souvent encore comme mon regard fuit par la fenêtre يعني دائما فين يعني لو روغار ملي كيبقى يشوف هكا من لا فينيتر فيغ لوريزون لوانتان يعني يعني كيشوف داك الافق البعيد. جو بونس ا ال يعني كيفكر فيها في لابي ما شانس في الحظ ديالي حظي. et je m'abandonne sur les voiles du rêve يعني وكان يعني كيسرح يعني فوق أشرعة الحلم vers la haute mer bleue يعني كيبقى يشوف داك لوريزون بلو صافي حتى كيسرح بالخيال ديالو في يعني في البحر الازرق بالاشرعه ديال الحلم فوق البحر الازرق. داكوغ هذا هو لو تكست ديالنا. لوتور هي كريمه الهلالي. داكوغ يعني الكاتبه ديال هذا النص هذا. اي il est tiré du jardin des mots. داكوغ هادو هما لي ريفيرونس ديال لو تكست ديالنا. ندوزو جو كومبرون. ندوزو دابا جو كومبرون. D'après le titre et l'illustration, qui sont les personnages principaux de cette histoire؟ يعني هادو قبل ما نقراو يعني انطلاقا من يعني غير من الصورة والعنوان يعني شكون هما الشخصيات الرئيسية ديال هاد القصة هادي. Les personnages principaux sont le professeur, le narrateur et l'habit qui est au centre de l'histoire. أستاذ والحاكي الراوي اللي كيحكي لنا ولابي qui est au centre de l'histoire اللي هي يعني هي المركز ولا المحور ديال الحكايه ديالنا. شوفوا لا دوزيام كيستيون شنو كتقولنا. quelle information le titre apporte-t-il et qu'annonce-t-il؟ شنو المعلومه اللي كيعطينا النص وشنو علاش كيدل. le titre هي la punition. le titre montre qu'un élève a fait une bêtise يعني كتقولنا بان التلميذ دار شي بيتيز يعني شي حاجه ماشي هي هذيك. il annonce que l'enseignant va chercher le coupable pour le punir. و le titre annonce يعني كيعلن بان يعني الاستاذ كيبحث على يعني لو كوبابل يعني اللي دار لا بيتيز باش يعاقبو. je développe où se déroule l'histoire. L'histoire se déroule dans une salle de classe يعني كتدور القصة في واحد القسم. Quand s'est passé l'événement raconté et qui le raconte؟ يعني وقتاش كيدوز هاد يعني لو مومون الوقيته ديال هاد الحدث وشكون اللي كيعاودوا لنا. هادي كتبتها لكم هنايا باش قدنا لاسباس. l'événement n'est pas daté يعني ما عندوش تاريخ. on ignore donc quand cet événement
s'est passé وكان يعني كنجهلوا فوقاش كيدوز هذا الحدث هذا. Cet événement est raconté par le narrateur ou la narratrice كيعاودوا لنا اما ولد ولا بنت يعني اما راوي ولا يعني راويه. puisqu'on ne sait pas s'il s'agit d'un garçon ou d'une fille يعني اللي حقاش ما كنعرفوش واش هذا ولد ولا بنت اللي كيعاود لنا هادشي. Les faits relatés sont-ils vraisemblables؟ يعني هاد الأحداث اللي مذكورة في هاد القصة واش ils sont vraisemblables يعني قريبة من الحقيقة تقدر نلقاوها في الواقع ديالنا. Oui, les faits relatés sont vraisemblables car tous les élèves aiment jouer au billes لأن جميع التلاميذ كيعجبهم يلعبوا بالبي وأي واحد تقدر توقع له بحال هكا طيح له اون بي في لا كلاس. Des faits semblables peuvent-ils avoir lieu dans la réalité؟ يعني واحد أحداث مشابهة لهادو واش يمكن تكون حتى عندنا في الحقيقة؟ Oui, des faits semblables peuvent avoir lieu dans la réalité. Pourquoi l'habit avait-elle une telle importance? Et qu'est-ce qui le montre؟ يعني علاش لابي كانت عندها واحد الأهمية بحال هكا واحد يعني كانت مهمة وشنو اللي كيدل على الأهمية ديالها؟ Aux yeux du narrateur يعني في العينين ديال الراوي l'habit a beaucoup d'importance يعني عندها أهمية كبيرة. Qu'est-ce qui le montre؟ Elle est sa préférée يعني كانت المفضلة عنده. Elle est magique يعني سحرية. Et c'est son porte-bonheur يعني هي كانت الجالبة ديال الحظ ديالو. Quel souvenir en a gardé le narrateur et quel sentiment éprouve-t-il encore aujourd'hui؟ يعني شنو هما لي سوفونير اللي بقى محتفظ بها لو ناراتور وشنو هو الاحساس ديالو اليوم؟ لو ناراتور on a gardé un merveilleux souvenir يعني احتفظ بواحد الذكرى يعني رائعه. et l'on parle avec nostalgie يعني دابا باقي كيهضر عليها بواحد الشوق وبواحد الاشتياق. il regrette toujours sa magnifique bille يعني باقي لدابا يعني ندمان على لابي ديالو الرائع. Quel est donc ce type de récit? À quoi peux-tu le reconnaître؟ شنو هو النوع ديال هذا الحكي هذا السرد هذا وباش تقدر يعني تعرفه؟ قلنا هذا لو ريسي سي اون نوفيل يعني قصة قصيرة سي اون نوفيل. باش غادي نعرفوه بهاد لي كاركتيرستيك هادو. سي ان ريسي كور يعني واحد النص اللي هو قصير كي راكونت اون هيستوار كيعاودنا واحد القصه كومبليت يعني كامله كيبداها وكي عندها اون فان. فريسامبلابل يعني تقدر تعاش في الواقع ديالنا افيك بو دو بيرسوناج كيكونوا غير شويه ديال الشخصيات اي كي دون دو لامبورطونس او بونسي اي او سنتيمون وكتعطي يعني لا نوفيل كتعطي قيمه ولا اهميه كبيره للافكار والاحاسيس. La nouvelle est un récit qui porte sur une situation ou un événement. يعني القصة القصيرة هو واحد النص اللي كيعتمد على une situation واحد الوضعية ولا واحد الحدث. Généralement يعني بصفة عامة les faits racontés sont vraisemblables يعني كاع الأحداث اللي كتكون في ديك القصة يعني كتكون قريبة للواقع c'est-à-dire proche de la réalité. Dans la nouvelle on donne de l'importance aux pensées et aux sentiments يعني كنعطيو قيمة وأهمية للأفكار والأحاسيس. Les descriptions et les indications de temps et de lieu sont plus précises que dans le conte. يعني الوصف ديال لي بيرسوناج ولا لي انديكاتور دو طون مؤشرات زمنية وديال المكان كتكون محددة أكثر من لو كونت يعني كما شفنا لو كونت كتكون يعني كيكون لو طون ما كيكونوش يعني كيكونوا امبريسي بحال كنقولوا دون ان بيي لوانتان كنعرفوش داك لو ليو سميتو بالضبط. داكور elle était une fois كان يا مكان يعني كان واحد المره. داكور مي لا نوفيل كيكونوا لي انديكاتور دو طون دو ليو بلو بريسيس محددين اكثر. صافي مي شيرز élèves بهكا نكونوا سالينا لا سيونس ديالنا دوجوردي. على بروشين ان شاء الله.